زد میں تے بھی آنے کو سنتے ہیں کارگیر ہمو کی بھی جا پے کی دم میرا مومی بھی دا روگوری کسے بھی را آری سے ہوئی چھ روگوری پسے کی کام آکس کارگیر آن چکس را ویر خید آس تم را بھی کھاؤس کارگیر تو رد اخلا دا جی کی دا چکو یا نا دیخوا بھی گائی گے کارگیر